Thank you.
جناب سید محسن حسین شاہ صاحب انہاں دی شادی فنا آبادی نے سلسلے میں تنظیم کیتی گئی انتظامیہ نے آرڈر دے مطابق اساں اتھے حاضر ہوئے ہاں انشاءاللہ کوشش کرساں جڑیاں چند کڑیاں چند نامے اتھے موجود ہاں تساں پراں دے کوشش کرن چاہیے اج دی محفل زیر سرپرستی پیر سید شہزاد حسین شاہ صاحب شہزادہ نشین انہاں دی زیر صدارت دی محفل ہوئی رہی اور چودھری نجابت صاحب سید اشتیاق حسین شاہ صاحب سراس سید وسیم نقوی یو کے سید حسن عباس سراس سید اشفاق حسین اٹلی مدثر شاہ صاحب سید زین علی سید ایوان سید حسین بادشاہ اور دیگر تمام دوستانی اور آج کی محفل زیر نگرانی چودھری ارشد محمود جگہ انہاں دی زیر نگرانی اور ساڈے بھائی جناب چودھری مسعود صاحب جڑے بہت اچھے شرمان ہیں کسے تعارف نے محتاج نہیں انہاں دی زیر نگرانی اور چودھری حبیب سلطان صاحب چودھری نجابت ان شاء اللہ اساں کوشش کرساں کہ جس چاہت نال جس ذوق اور شوق نال میں پر رکھی گئی تو سب راز ہوتے ہیں کوشش کر سکتے ہیں وہ آ جائے تیرے نام کو سنوں
اگلے مقام دا سرکار فرمانے والے ہیں لکھدا اے خون صفدا اے ماردا اے پیا صفدا you
تیری جالی
شکریہ ارشد بابو جگہ صاحب اور میرے بھائی چھلی مسعود صاحب اور اپنے چیف کفیلا ہر دن مدرم جناب سید محسن حسین شاہ صاحب انہیں جا کر میرے بھائی سید اشتیاق حسین شاہ صاحب اور سید نصیر نقوی سید حسن نواز فرانس اور سید اسواق حسین ہم لوگ مٹلی اور میرے بھائی جناب مدرسہ حسین شاہ صاحب سید نینا علی سید آباد سید حسین بادشاہ سید سکرین حادر انہا بھائی جاری بندہ بمچان بول میں اس کتاب نے دوسرا کے سنانا ہے بڑے خوبصورت انداز کس ہر دیوانے نے لکھے جو کہ ہماری نات ہے جڑا بندہ بھی خلوص نال محبت نال مصرے کلام بات کرنا ہو بڑے مٹھاس والے بڑے خوبصورت ہمارے تو سب اگر نظر کرنا ہے Thank you.
جناب دولاج جناب سید محسن حسین شاہ صاحب پیر سید شہداد شاہ سید اشفاق حسین فراز سید وسیم ندوی سید حسن فراز سید اشفاق حسین اٹلی انہاں تمام دوستاں نے خوشی نظر اور چودھری ارشد محمود جگا اور سارے بھائی جناب چودھری سعود صاحب کے خان انہاں نے خوشی یاد رکھا ایک نام نے ایک دو من لوکی وطناں